بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو هي آهي شاعر عبدالستار ڪاڪا جيڪو باقاعدي مشهور شاعر آهي اڄ اسان جي هن سان ملاقات ٿي آهي تان سامهون ڏسو ته ڪيئن مسڪرائي رهيو آهي گلاب گلاب ۾ ماشاء الله ماشاء الله زبردست اڄ تان کي ٻڌائيندو ڪجهه پنهنجا پنهنجا لکيل ڪلام ڇو ته هي ٻين ڳائڻن کي فنڪارن کي ڏئي چڪو آهي پنهنجي شاعري انهن به ڳايو آهي پر اڄ پنهنجي شاعري اسان کي ٻڌائيندو ته اچو ته ٻڌونس. دلگيء جي پئجي وئي عادت دلگيء جي پئجي وئي عادت ايڏو مجبور ڪيو آ محبت دل لڳيء جي پئجي وئي عادت ايڏو مجبور ڪيو آ محبت عڪس هن جو در تي آهي ڇپيل نانء انمول دل تي آهي لکيل روح منهنجي کي ملي ٿي راحت ايڏو مجبور ڪيو آ محبت دلگيء جي پئجي وئي عادت ايڏو مجبور ڪيو آ محبت اچي سامهون تو به سينگار ڪيا مست اکڙين وري هي وار ڪيا ڪيئن وسري هاڻي تنهنجي صورت ايڏو مجبور ڪيو آ محبت دل لڳيء جي پئجي وئي عادت ايڏو مجبور ڪيو آ محبت آء ڪاڪا ستار هو دل ۾ ڪري هن قيد ڇڏيو آ پل ۾. هاڻي گهٽ به نه ڪڏهن هي چاهت. ايڏو مجبور ڪيو آ محبت. دل لڳيء جي پئجي وئي عادت. ايڏو مجبور ڪيو آ محبت. واه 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 ماشاءالله ماشاءالله زبردست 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 اسٽارٽ. تنهنجي وڇڙي وڃڻ کان پو اچي شهر پيو کائڻ نه گهر ٿو وڻي ڪو نه تر ٿو وڻي ڪو نه ويس وڳا پائڻ اچ شهر پيو کائڻ تنهنجي وڇڙي وڃڻ کان پو اچ شهر پيو کائڻ لکيل منهنجي مقدر ۾ آهن وڇوڙا هليو ڏئي وئين تون اکين مان هي ڳوڙها کلڻ بند ٿيو آ ملڻ بند ٿيو آ بند ناهي ٿيو روئڻ اچ شهر پيو کائڻ تنهنجي وڇڙي وڃڻ کان پو اچ شهر پيو کائڻ. بن ۾ چڳي وٺ تون داڻا اڄ يا سڀاڻي ويٺا آهيون اڏاڻا جيڪي ٿئي نصيبن ۾ چڳي وٺ تون داڻا اڄ يا سڀاڻي ويٺا آهيون اڏاڻا جيڪي ٿئي نصيبن ۾. او ملاح مسڪين ڪمائيندئي نيڪي سڀ ڪجهه ڇڏيندي اٿئي هتي سيڪي وڃ اڏوهيء تي ڏوهي جا ڏاڻا اڄ يا سڀاڻي ويٺا آهيون ڏاڻا جيڪي ٿئي نصيبن ۾. واھ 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 جا پکي اڏاڻا سائين. عشق اچانڪ ڪيڏو آيا جنهن ۾ ڏي. جان ڦسائي. وڻ ويڙهي وانگون وڪوڙ گيا، ودا سر تلي تي جائي. نا گفتا ٻڌڻ ڏيندا زماني دا، پي پاڳل ميڪون بڻائي. اي آکي چنجڙي عشق لڳا، ودا ننڊ حرام ڦٽائي. واھ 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 واھ.